لەسەر ئەمر و فەرمانی جەنابی بابە شێخ شێخی حازرمان باوکی ڕۆحیمان جەنابی شێخ وریا شێخ سەعید ئەلبەرزنجی ئەلولیانی شێخی تەریقەتی قادری لە جیهانی عالەم. ساڵانە وەکو عاداتە لە قەدیمەوە هەر وەختەکیان دەستنیشان کردیە وەختەکیانەوە کردیە کە خۆیان ئامادە کردیە لە دەروێش و مرید و مەحسوبانی بابە شێخ ساڵانە جارێک سەردانی مەرقەد و مەقامی شێخ نەورەدینی بریفکان دەکەن. ساڵ بە ساڵ مرید و مەحسوب و ئەو تەریقەتەیە بە مێشکی خەڵکدا دەچیت و زیاتر دەبیتن لۆ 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 مەعنەویاتی مرید و مەحسوب. و شێخ نەورەدین بریفکان شێخەکی گەورە بووە، عالمەکی گەورە بووە، ئیرشادەکی زۆری کردیە، خزمەتەکی زۆری بەو تەریقەتە گەیاندیە و وەسیەتی جەنابی شێخ نورەدینی بریفکانە کە ئێستا لە خزمەتینە کە لە زەمانی هێشتا پیری قەرەچێواری دانەنیشتبوو لە شێخایەتی وەسیەتی کردیە کە ئاگاتان لە تەریقەتی من هەبیتن. طبعا تەریقەتی شێخ نورەدینی بریفکانیش هەر قادریە دەگەڕێتەوە سەر سلسلە دەگەڕێتەوە سەر شێخ عەبدولعەزیزی ئاکری کە کوڕی حەزرەتی غەوسە و لەسەر وەسیەتی وی ساڵانە جارێک ئیلا ئەگەر یعنی مەوزوعی سیاسی نەبیتن یان مەنع تەجەول و شتانە نەبیتن هیچ شتێک لە گۆڕێدا نەبیت ئیلا ئەگەر نا ساڵانە جارەکە دێن زیارەتی دەکەن بە دایرە.